درابات ء شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگ ء ئے یا گوشدارگ ء ئے، دراہ ء دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ء۔ مئے مرچیگیں سرحال انت شئیر ء ردانک۔ نبشتہ ء خیال بلوچی زبان ء ہر دل عزیزیں شاعر واجہ منیر مومن ئیگ انت۔ منی ہیال ء اے ہبر و گیشتہ کہ ساچشت چی یے و آئی ء کار چی یے؟ پرچا کہ اصل جیڑہ و ساچشت انت۔ شئیر و ردانک بس ساچشت ء راہ و در انت۔ بلے باز جاگہ ء مردم یک جزے ء یا بہرے ء تہا ہمے وڑا ہوار کپیت کہ چہ کل ء بے ہال بیت۔ پہمگی ہبر ایش انت کہ لبزانک وتی درشان ء خاطرا زبان یا لبز ء منوار انت۔ نوں زبان ہما اوزار انت کہ چرائی ء لبزانک وتی سہرائی و درشان ء کنت و شئیر بہ بیت یا ردانک، ہر دو زبان ء محتاج انت و اصیلیں ساچشتی ء خاطرا اصیلیں زبانی ء حاجت بیت۔ ہر دوئیں تہرانی تہا زبان ء کرد و بستار شموشگ نہ بیت۔ زبان یا و ساچشتی بی یا و غیر ساچشتی بی۔ شئیری زبان و ردانکی زبان ء نعرہ اصل ء نگدی گمراہی یے۔ شئیر بہ بیت یا ردانک، زبان ء ساچشتی بوگ الم انت و اے بابت ء دگہ یک لس گمراہی ہم ہست انت۔ آ آسانیں زبان و گرانیں زبان ء گالبند انت۔ ہر ہما زبان کہ تو آئی ء زان ئے پہ تو آسان انت و ہر ہما زبان کہ کسے مزانت ئی پر آئی ء گران انت۔ یکیں زبان گران و آسان چون بوت کنت؟ ہزار مردم بلوچی ء لبزانک نبشتہ کنگایاں۔ اگاں مردم ہزاراں بلے زبان و بلوچی انت، گڑا اے گران و آسانی چی یے؟ اگاں منی کرا لبز گنج کمیں و پماں زبان گران انت، یا ناں کسے لبزانک ء تہا میڈیکل یا قانونی و ایدگہ شعبہ ء گالبنداں کارمرز کنگائیں و انگہ گپے بی، بلے لبزانکی زبان یکین انت، نہ گران نہ آسان۔ بلے اے گمراہی ء سببے ہست و آ سبب ساچشتی تمرین ء کمی انت۔ ساچشت ء سرپد بوگ ء خاطرا لہتے چیز المی انت۔ ساچشتکار نبشتہ ء وہدا جمالیات ء کجام سطح ء چہ گپا انت؟ دانکہ کسے درد ء زیبائی ء ہما سطح ء شت مکن، اگاں لبزاں سرپد ہم بہ بیت، گوں ساچشت ء شیرکنی و مونجا ہوار کپت نہ کن۔ مور مرگ ء وتی جمالیاتی سطحے و بینگ مکسک ء وتی جمالیاتی سطحے۔ مور مرگ جمالیات ء ہما مقام ء جہگیر انت، آ اولی یا بنداتی گوشگ بیت کہ آئی ء سیادی گوں مئیما انت، بلے بینگ مکسک ء جمالیات چہ مور مرگ ء جمالیات ء باز پیچدارتر و برزتر انت، پرچا کہ آئی ء جمالیاتی تحریک چہ اندر و مارشت ء دمگاں بندات بیت۔ و ہر ہما تحریک کہ چہ بصارت و سماعت ء بنائے بیت، آئی ء رفتار افقی بیت، بزاں کہ آ تچکا سفر کنت، انچو کہ کسے چہ رودرتکا پہ روبرکتا بروت۔ بلے ہما تحریک کہ چہ اندرا تجکاں، آئی ء رفتار عمودی بیت، بزاں کہ چہ جہلا برزی نیمگا سفر کن۔ ہمے خاطرا پہ ساچشت ء پہمگ و چرائیا لذت ء زورگ ء واستا جمالیاتی اسٹیج ء پہمگ المی انت۔ لازم نہ انت کہ ہر کس اشاں ہمے وڑ گیشوار ہم کت بکن۔ مئے تہا گیشتر مردم بیانی دروشما اشاں گیشینت نہ کناں، بلے آ اشاں زاننت و چہ ساچشتا چس زرت کناں۔ اے زانت آہانی سما ء بہر انت، بس گوشت و نام اش پر کت نہ کناں۔ بلے ہما مردم کہ اے زانت آئی ء سما ء بہر جوڑ نہ انت، پہ آئی ء چہ ساچشتا چس ء زورگ باز گران کپی۔ اصلا اے گلگ ء ہما مردم کننت کہ آہانی تربیت ساچشتی نہ انت، پرچا کہ ساچشت ء خاطرا المی انت کہ زبان ہما مارشت و خیالانی ریچ ء ہمراہ بوت بکنت کہ ساچشتکاری پہ نبشتہ ء لاچار کتگ۔ گوشگ ء بزانت اش انت کہ شئیر و ردانک ء تفاوت چہ زبان ء نہ گیشی و نئے کہ چہ ساچشتی ازباب بزاں کہ چہر، شبین، چیدگ و آدگراں پجارگ بیت۔ ساچشتی زبان یکین انت و ساچشتی ازباب ہم ہر دوئیں جاگہاں کارمرز بنت۔ نوں جست اے پاد کئیت کہ تپاوت کجا انت؟ تپاوت دو انت، یکے سربری تفاوتے کہ آئی ء را خارجی عناصر گوشنت و دومی اندری انت کہ آئی ء داخلی عناصر گوشنت۔ سربری تپاوت و ہیئت و فہمیت کہ شئیر کجام کجام تکنیکانی سرا نبشتہ باں۔ دستونک، لچہ و لچہ ءِ توامیں تہر کہ آ چہ تکنیک ءَ گیشنت و ہمے پیما ردانک کہ ابید چرے پابندیاں وتی گپ ءِ گیشینگ ءَ آزمانک، گدار و آدگہ تکنیکاں نبشتہ کنگ بی، بلے اصل تپاوت کہ ہستیں آ اندری انت۔ آئی ءَ نہ پجارگ آسان انت و نئیکہ نشان کنگ۔ ساچشت ءِ خاطرا المی انت کہ آئی ءِ ہلاس بوہگ ءَ گوں چندے کار بندات بہ بیت۔ آ کار یا پگری بنت یا مارشتی و برے برے پگر و مارشت یکیں جاگہ ءَ ہوار کپاں۔ ساچشت ءِ اے کرد پہ توامیں ساچشتی تکنیکاں الم انت، بلے ردانک ءِ تہا اے کار ءِ شہار دگرے و شئیر ءِ تہا دگرے۔ ردانک یک معینیں و گیشینتگیں دائرے ءِ تہا وتی کارا ءَ کنت و وہدے کہ ہلاس بی گڑا آئی ءِ جنز چہ دائرہ ءَ در کئیت و وتی سفر ءَ مردم ءِ تہا بندات کنت۔ بلے شئیر ءِ تہا اے دائرہ یکے نہ بیت، شئیر ءِ تہا جتا جتائیں دائرہ جوڑ بنت و باز برا ساچشت چہ ہر دائرہ ءَ رند وتی سفر ءَ جتا بندات کنت۔ اے نوں شئیر ءِ توان ءِ سرا انت کہ آ چنچو گیش دائرہ جوڑ کنت و ساچشتی چس ءَ چہ کجام کجام سیمسرا مہمیز کنت۔ البت ساچشتی درشان ءِ تہا پابندی ہچ نیست۔ چشیں ردانک ہم ہست کہ آ چہ یکے ءَ گیش دائرہ جوڑ کننت، بلے ردانک ءِ تہا اے سوبمندی باز کم مردم ءَ نصیب بیت۔ دائرہ ءِ گیش بوہگ ءِ مطلب ردانک ءِ شئیر بوہگ نہ انت، بلکیں ساچشت ءِ تواندار بوہگ انت۔ اگاں کسے ءِ ردانک ہم انچو توانا بیت کہ چہ شئیرے ءَ گیشتر دائرہ جوڑ کنت، تہ اے پہ ساچشت ءَ وشیں گپے۔ چریشی ءَ نہ ردانک ءِ بستار اثرمند بیت و نئیکہ شئیر ءِ نہاد کم بیت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز و بلوچستان میزران بات۔